ہک ٻڈھا سئیں بس تے سفر کریندا پیا ہا تے اوں بس دیاں بریکاں فیل تھی ڳئے۔ بریکاں فیل تھین تے ڈرائیور نے آکھے، بھائی کلمہ پڑھ گھنو، کوئی پتہ کائنی، ہݨ بریکاں فیل تھی ڳئے۔ او جیڑھا ٻڈھا ٻیٹھا بس اچ، اوں آکھے، ماء کوں جھل، کہیں کوں کلمہ آندین تے کہیں کوں نی آندیاں۔ تے ہݨ ایویں ہے، جیڑھا صورتحال بݨی کھڑی ہے ساݙے نال مہنگائی دی، تے او وی ایویں حساب ہے۔ پر کہیں کلے مہنگائی برداشت تھیندی تے کہیں کلے نہیں تھیندی۔ کل میں اے ݙیکھ گھنو، جوار چھٹی ہے ہک تقریباً وگھا، تے اوں میݙے کنے 3000 روپیہ ہک وگھے دا گھن گھدے، صرف روٹی ویٹر مارݨ دا۔ روٹی ویٹر مارݨ دا 3000 روپیہ اوں گھدے ہک وگھے دا۔ ہݨ او تے سبسڈی جیڑھی ملدی پئی ہے، او ملدی پئی ہے جیڑھے تکڑے ہن، جیڑھے کوئی پنج چھی ٹریکٹر ہن یا کشا ہے، او پتہ نہیں، اوہ وی خدا ڄاݨدے کھڑے انہاں کوں ملدی ہے یا نہیں ملدی۔ عام جیڑھا معاشرے دا پسیا ہویا طبقہ ہے، اوکوں نہ سبسڈی دا پتہ ہے تے نہ کشا دا پتہ ہے کاکا۔ اوکوں ݙوہائیں ہتھیں نال جیڑھا معاشرے دا اتلا طبقہ ہے، او لٹیندے۔ او صرف بہانہ بݨیندے کہ یار مہنگائی تھی ڳئی ہے۔ میں سئیں ہیں وجہ کنے اساں 3000 روپیہ اساں تہاݙے کنے گھدے۔ ہݨ بندے یار کیا اے ݙیکھ گھن ایہو کرن، گزر بسر کرن۔ ولا ݙوجھا مال دے اتے آہدن کوئی پھوشیں دے اتے ٹیکس لڳدا پئے۔ ہک منجھ دا روزانہ دا 30 روپے، ہک ڳئوں دا روزانہ دا 30 روپے۔ ہݨ جیڑھے غریب دیاں ڳویں کھڑین گھر اچ چار، تے 120 روپے دے ڈیلی دے او ایں بھرے۔ ولا ٻکریاں ہی ہن، ٻکریاں دا پتہ نہیں کیا حساب ہے۔ ٻکریاں دا کیتی لائن، اے وی حکومت نے وضاحت نہیں کیتی کہ ٻکریاں دے پیسے حکومت کیتی گھنتی۔ اے وضاحت کرے نا، کجھ نہ کجھ پتہ لڳ ونڄے ہا۔ بھائی ہو، اتھائیں کھڑو وے، تساں اتھائیں کھڑو۔ ایݙے نہ آ وے، اللہ دے بندے، ٹریفک چلدی پئی ہے، میں تھوڑا جیہا۔ اچھا، تہاکوں میں ملینا ہک ایندے نال، چرواہا نال، او انہیں کنے پچھدے ہیں کہ او کیا آہدے۔ اچھا سئیں، اے سوچاں ڳویں جیڑھیاں تھڄو، میرے خیال ہے ڳویں کوں پاوݨا جیڑھا پن سکیاں تھڄو، او دے پھوشاں ݙینا نہیں، جیڑھی ڳئوں کوں قبض تھی ونڄے۔ ہݨ او ݙو ترے ݙیہاڑاں پھوشاں نہ ݙیوے تے ولا او دے حکومت تے لئی رکھدی ڈیلی دے 30 روپے۔ قبض تھی ونڄے تے ولا او کون ذمہ وار ہے؟ او جیڑھا غریب ہے، اݙو ہک تاں او ڳئوں کوں، منجھ کوں جیڑھی قبض ہے، اوندے اتے پیسے لیسی، قبض ختم کرویسی، تاکہ ٻیلی او ڳئوں دی صحت ٹھیک تھی ونڄے۔ ایݙو اوکوں ٹیکس دے پیسے ݙیوݨے پئے ویندن پھوشیں دے، او تے لہیندی کانے کھڑی ہوسی۔ ولا او کیا پتہ او آکھے اوں قبض تھئی رہے، چلو اے پھوشیں کلیں دے بچداں۔ اے چلو حکومت کوں آکھاں ہی دے کاکا میں اپݨی ڳئوں کوں قبض میری ڳئوں کوں تھئی کھڑی ہے، درخواست ݙینا کہ میری ڳئوں اے پھوشیں دے پیسے نہ گھدے ونڄن۔ اتی ݙیہاڑاں قبض رہ ڳئی ہے۔ ݙوجھا، میرے خیال اچ ٻالیں کوں جیویں ہک ایہو پویندن، او کیا ناں ہوندے یار، او پواون زیرو سائز دے جیڑھے یار، ایویں ݙو سائز دے، میکوں یار انہیں دا ناں نہیں آندا پیا۔ او پواون ول تے ہے، ول ݙاڈھے ہن۔ بقایا یار، میں تے ایہا ڳالھ کرݨی ہے تہاکوں۔